ڪلا ڍڳ ڳاڙها ڳاڙها. هل ڀڄا هل ننڍڙو. اهو نانگ جو پٽ ڌاڙي ڌاڙي. هل ڀڄيو. ادا. پاڻ ڪري پيو ڇا؟ سرپائي جا او ملو سرپائي آهي هن ننڍڙي هل ڀيا ۽ پاڻي جو بيٽا ٽي نمبر ۾ اچي صابر ابڙو ٽي نمبر ۾ اچي صابر ابڙو ادا ويو ادا نڪ ويا ڇا جڳي شاماني واه واه بشر ماڻو بشر ماڻو اهڙي بشر آهي پهلوان جا چيلنگ مقابلا دا ٻيا ويرو پهلوان ڇمڻ چنو ۽ پهلوان گلاب شبير شباڻي ۽ اڪرم پيهڻو 900 روپيا آهي ۽ اهو هٿن تي به هوندو. ادا پهلوان رفيق بروهي، پهلوان صابر ابڙو، هل ڀيا ها اچو اچو پريو. او ڇوڪرا ويهو نه پٽ هيڏي ڇا جو لنگهو آ. پهلوان ڇمڻ جنو ۽ پهلوان غلام شبير شفاڻي پهرين جوڙي جي بهترين جوڙي جيلي کي مقابلا. هل ڀيا خيال چنا. جيلي کي مقابلا آهن. پهلوان ڇمڻ چنو، پهلوان غلام شبير شفاڻي، پهلوان وڏيرو شيخ، پهلوان فقير منگائيجو، پهلوان صابر ابڙو، پهلوان رفيق بروهي. رڇ لڳيو ملو ڪير نه رهندو، مولا جي صدقي سڏ کان سوا ڪير به نه اچي ميدان ۾. ابا توهان ويهو، توهان ويهو ڪٿي. هل ڀڄا پهلوان شمع جنو ۽ پهلوان شنڀاڻي، شنڀاڻي ۽ جنو مل ۽ احمد آهي ٻئي نمبر جو بهترين پهلوان شاهد امان ۽ پهلوان اظهار ڀيڙ. هلو ها اڃا اڃا لڳي تاڙي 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 هاڻي خبر پوندي شنڀاڻي تنهنجي. ها ٻڌو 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 پهلوان هاڻي اهو مون کي ڏسيو واهه فقير واهه فقير هڪڙي ڳالهه ٻڌو ملو مان سڀني کي ڏسان ٿو پيو هڙئي ڇپار ته ڪندو مان سڏيان ڪنهن کي ويهو ڏي يار ملان هلن ٿيون پيون. انهي لڳيو رش لڳيو ٻئي پٽ هيٺ. ها يا پوئتي ڪر پوئتي ڪر پوئتي ڪر ڇوڪرا هي هيڏي مل ته وڙهن. پهلوانن جا چيلنگ مقابلا آهن. واه واه ۽ سائين مختيار شاهه چيو ته ارباب ڀٽي لٽال آهي ۽ پهلوان گلشن ڪلوڙ سان مقابلو ڪري. لڳي تاڙي لڳي تاڙي. هن ننڍڙي جو قدر ڪيو. ننڍڙو خانداني پهلوان آ، نانگ جو پٽ آ. انعام ڏيو پرينء شيخ کي. هي اڃا ننڍڙو آ، تياري ڪندو. هي پيء جي جاء تي ايندو. ادا، ماڻهو ويهاريو ٻيلي، ٻيا مل ويهو. 50 ڄڻو مل بيٺو آ، ڇا جي لاء مل وڙهن پيا؟ افسوس آ يار، ٻيا مل ويهو نه. زوري ٿا کڻي ڪيو، افسوس آهي. هل ڀئي ادا تو ملا ڪرا وڃو. سائين سدائين ڪرين مٿي سنڌ سڪار، دوست مٺا دلدار، عالم سڀ آباد ڪرين. اڄ عارف علي شيخ پهرين جوڙ جي لاء 1000 روپئي جو هار آندو آهي ۽ ٻئي نمبر جي لاء 500 روپئي جو ۽ ٽئين نمبر جي لاء به 500 روپئي جو هار آندو آهي. جيڪي به چڙهي ايندا انهن جي لاء اهي هار هوندا. ۽ الانصر جي لاء به 500 ۽ صدر جي لاء به 500 ۽ ڌمالي فقير جي لاء به 500. لڳي نعرو نعره حيدري. واهه اهو پهلوان صابر ابڙو ۽ حاجي عارف شيخ جا بل هن ريت آهن. اڄوڪا 1000 رپيا پهريون جوڙ ۽ 500 رپيا ٻيو جوڙ ۽ 500 رپيا ٽيون جوڙ ۽ 500 رپيا صدر جي لاء ۽ 500 رپيا انوسر لاء ۽ 500 رپيا فقير مڱڻهار لاء. لڳي تاڙي لڳي تاڙي هٿڻ. ۽ حاجي رابيل شيخ جي وڏي مهرباني جنهن مونکي ڪاميڊي جو 200 رپيا انعام ڏنو. مل يار هٿ هڻڻ ۾ مان ڪاڏي هڻ ويو وڃ يار. اهو پهلوان رابيل شيخ. اچي سهول ابڙو بڻيان زور ڇو ٿو نه گڏ لڙي. هن فجر جو پتو وڌ بجا شباري. پهلوان ڇما چرو ۽ پهلوان شباري. هلا ولا يار. اهو پهلوان شمل جنو جنهن ٻاهرين مهل ماري ڪنهن ۾ به حاصل ڪئي. اچي.